ایک گل تے پلے بننی ہے کہ حضرت حسن رضی اللہ عنہ دی صلح جو جڑا لوگوں نے کڈھ لیا کہ یہ جنگا نہیں سی حضور نو پسند تے دی صلح نو چنگا جانے غلط. ہر شے دا وقت ہوندا, جنگ دے وقت جنگ لازم ہے. وہ علی کر رہا سی, حضور دی انہاں ہدایتاں تے عمل سی کہ قرآن آندا کہ باغیاں نال جنگ لڑو, قرآن تے عمل سی, غلط نہیں سی. قاتل اللہ دی تبغی, بغاوت کرن والے دے خلاف اعلان جنگ کرو. اور رسول کریم نے آخیا سی کہ باغی کرو. اس تو جنہیں کتاب آخر بغی امام ماوردی رحمت اللہ نے لکھا آتا, یار ہر وقت لئی جدا حکم ہوں, عقل کریا کرو. جس پوزیشن تے علی سی حسن بھی ہوں سلاح نہ کرتا جنگ لڑتا, جتنے حسن پھنس گیا سی اتنے علی بھی ہوں سلاح کرتا. ہر مقام بھی جدے جدے قانون ہے, انے ہو کے ایک لاٹھی نہیں چلا چاہیے. اے تم جی چر میں توجہ دلاوا تم کہ اللہ دے رسول نہ جڑے شروع تو دشمنی کر رہے سے, سورہ انفال ہے, کوئی انہوں کا عداوت اور دشمنی چھپی نہیں سی. مگر دین جڑا حسن نو بھی مجبور کر رہا سی, رسول اللہ نو بھی کر رہا سی. اللہ پاک نے فرمایا اینی دشمنی ہیں, اینے دین دے دشمن ہیں, اور نہ انہاں رکنا ہی ہیں. اللہ یہ بھی آندا دینا دھوکھا کرنا, مگر حکم کی ہویا. اسلام بہت نازک پوڑا جتوں دی پولیس راتوں دی بندہ گزرتا, یہ اخلاقیات کا پابند ہے. سیاسی چالا ہو رہا, اللہ فرمایا وین جانا ہو لسل میں, اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تیری اور کفار دی جنگ ہو رہی, معاویہ تو پھر بھی مسلمان اخواؤں نا, کافر یہود اور نصارا تو لڑ رہے ہیں, مشرقین نہ لڑ رہے ہیں, مگر این اس موقع تے اگر اس صلح دی پیشکش کر دیں, ہوں سیاسی چیزیں ختم کرو انہوں. مگر قرآن نے کی کیا, اگر تو صلح نہ منیا اسے انہوں نے پڑا پگنڈا کرنے کا موقع ملے گا کہ دہشت گرد آدمی صرف فساد چاہتا, اسی صلح نے من بن قرآن مجبور کر دینا محمد رسول اللہ وین جانا ہو لسل میں, اگر وہ صلح دی طرف مائل ہو جان بدنا لا کر دے سارا نقصان اپنا, صلح قبول کر لا چک جا, وتوکل اللہ تے اللہ تے بھروسہ کر. یعنی اللہ جانتا کہ نہ بعد نہیں آنا مکے دے کافران نے یوز, مگر کیا نہیں یہ بڑی بدنامی ہونی نا, تو جت بھی جانے جڑا یہ پروپ گنڈا ہونا کہ لوگ جڑے صرف جی لڑنا جانتے ہیں, اسی صلح دیا منتا کر رہے منتا ہی کوئی نہیں. اس تو اگر ایک کافر صلح دا کہن فوراً منتا تو بھروسہ اللہ تے کر, وہ سب کچھ سننے والا جاننے والا. تو اگے بھی فرمایا وہیں یرید وہیں یخلو, کہ بالکل حسن دے سامنے آ کے کہ جے ارادہ دھوکھے دا رکھ دے چال ہے نا جی, تو فکر کوئی نہ کر, تو نہ کالک مری منہ تھے کہ صلح تے نہیں آیا, فین نہ حسب کر, اللہ تیرے لیے کافی ہے, آپ پہ جو ہونا ہوگا ہوں رہے گا, مگر الزام نہ دیں. صلح اے رسول اللہ مجبور کر رہا, جس تو بدر لڑی حضور نے, خیبر احد لڑی, خندق لڑی, بس ہو گئے کافر, مگر جب مکے گئے انہوں نے آخیا صلح, اشارہ کر دے مکے والے بوٹیاں اڑ جانی, یہ ہوئی ہے نا جڑے اگے ہار کے آؤں, مگر اللہ نے آخیا صلح کر. صلح حدیبیہ حضور نے کی, انہوں نے شرطان دے کی, جی حسن دے ساتھی پٹتے رہے, ایڈا امت دا اچا بندہ دے لی اللہ نے آخیا نبی نہیں, اللہ یہ کلام کر رہا عمر رضی اللہ تعالیٰ, اور رسول اللہ دے گل پی گیا کہ تو نبی نہیں خدا دا سچا, اسی حق تے نہیں, اور کنی ذلت دی صلح تو کرا رہا ہوں, اسی عمرے نو آئے مڑ جائیے تے نہ آیا بے نہ دا بندہ آوے تو واپس کرنا, تے ساڈا آوے تے انہاں کوئی نہیں دینا, اے کی کرواؤن دیا تو. اللہ دے رسول نے آخیا میں اللہ دا رسول ہاں, پھر نہیں منیا. حضرت ابو بکر کو چلا گیا کہ رسول نہیں خدا دا, کی کرن دیا. اس تو صلح قرآن جی میں حسن پھسیا سی, ادا ہی رسول پھسیا سلح حدیبیہ. بعد حضرت عمران دے ہوں میں معافیاں منگنا رب کو, کفارے دینا, میں یار کیوں ایڈی ڈیری ری کی چیز, مگر اس میں یہی سی اگ لگی سی مسلمانوں کی ہو رہا ہے, یہ سارے سامنے کھڑے ہو سکے. مگر اللہ نے کہہ دیتا کہ اگر کافر جنگ دے دوران بھی سلح چکن تو سلح قبول کر رہا, پھر معاملہ اللہ دے سپرد کر, جے دھوکھے کا بھی ارادہ رکھتے ہون گے نا اللہ آپ کوئی سبیل بنا دوں گا. یعنی اللہ جانتا بھی کرنا دھوکھا ہی, جی انہیں کیتا سلا دھوکھا کیتا, اور حسن نے بات انہوں پکتا مگر دین مجبور کرنا, اور یہاں مورخہ نے جھوٹ بولیا بے حسن حکومت سنبھال دیا, خط لکھن لگ پیا سی معاویہ صحیح بخاری دے خلاف کتاباں دے, حسن نے کدو آخیا کہ میں سلا کرنا چاہنا, اور کو گلا بنائیاں.